مانجهي فقير ٿو چئي، چئي ٿو ته اڻ ڏٺي الله کي نه ٿو مڃان. اڻ ڏٺي الله کي نه ٿو مڃان. هاڻي ان ڄٽ کان منهنجو هڪڙو سوال آ. منهنجي هڪڙي سوال جو جواب ڏي ته توکي پڪ آهي ته تنهنجي ماء سان تنهنجو پيء ستو هو؟ ماڻهين سان پڻهين ستو هو توکي پڪ اهي؟ پهريون ان شيء جو ته مون کي جواب ڏي، ان سوال جو جواب ڏي مون کي ته واقعي تون حلالي آن؟ چوين ٿو ته مان اڻ ڏٺي الله کي نه ٿو مڃان، پوء ته تون پنهنجي اڻ ڏٺي پيء کي ڪيئن ٿو مڃين؟ منهنجي مون کي ان شيء جو جواب ڏي. جيڪر هي منهنجو پيغام ٻڌي ٿو، هي منهنجو وڊيو صرف ان جي لاء ئي آ، جيڪر ٻڌي ٿو ته مون کي ان شيء جو جواب ڏي. ته اڻ ڏٺي پيء کي ڪيئن ٿو مڃين؟ پنهنجي حلالي هجڻ جو پهريون ثبوت ڏي ته پوء مان توکي پنهنجي رب جي وحدانيت جي هجڻ جو ٻڌايان.